یار، ہک نظم ہے ٻول جمورا۔ جی۔ کہ ٻول جمورا، ایں نظم دا، بھئی، کہ بھئی مجرم ایندا او ہے، عنوان آکھسو، یا اوندی جیڑھی ڳالھ ہے کہ ٻول جمورا، جی استادا، ٻول جمورا وسوں والی ساول کن ڳئی۔ جی استادا، ایں وسوں دی ساری ساول، ایں مٹی دی ساری ساول، مٹی رنگے ٹڈے کھا ڳئے۔ ٹڈے کھا ڳئے۔ ٻول جمورا مالی بلبل باغ دا کیا تھئی۔ ہوئے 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 ہوئے۔ جی استادا، باغ کوں باغ دے مالی ساڑے، بلبل دریا پار دو اݙ ڳئی۔ مقامی آدمی مطلب لݙ ڳئے۔ ہوئے ہوئے۔ ٻول جمورا وسوں کیا تھئی۔ جی استادا، وسوں وچ بارود دی بو ہے۔ وسوں وچ بارود دی بو ہے۔ ٻول جمورا مجرم کون ہے؟ جی استادا، میں مجرم ہاں۔ ٻول جمورا توں کیوں مجرم؟ جی استادا، میں مجرم ہاں، میرا جرم ہے، ݙس نہیں سڳدا مجرم کون ہے۔ میرا اے جرم ہے۔ جی، جی۔ ایں نظم مطلب ہے، اے جیویں آکھسو کہ اے وی ساݙے دریا دا ݙکھ ہے۔ او ہے سر جی کہ بابا سئیں فرمیندے ہن، ساݙا ویلا چنڳا ویلا ہئی، ساݙا ویلا سادہ ویلا ہئی، ساݙے ویلے پڳ دی قیمت ہئی، ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی۔ ساݙے ویلے ڳالھ انگوٹھا ہئی، ساݙے ویلے، جی ہاں، ساݙے ویلے پردہ اکھ اچ ہئی۔ ساݙے ویلے گھراں اچ ٻاریاں ہن، ساݙے ویلے یاریاں یاریاں ہن، ساݙے ویلے قاصد پکھڑو ہن۔ پرندے۔ ساݙے ویلے وقت پچھاویں اچ ہئی، دھوں ݙس ݙیندے ہن وسوں دی۔ ساکوں تارے رستہ لیندے ہن، اے بابا سئیں فرمیندے ہن۔ جتھ شہر دا چوک ہے، اوں ویلے اتھ ساݙے جوڑے واہندے ہن۔ جتھ کوٹھی ہے سرداراں دی، ایں جھا تے ٻوہڑ ہوندی ہئی، جتھاں ہاڑ اچ مال ٻدھیندا ہا۔ ہائے، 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 ہائے۔ اور اے بابا سئیں فرمیندے ہن، ساݙے گھر دے نال کراڑاں دا ہک کھوہ ہئی، واندا راہندا ہئی۔ کھوہ سی۔ ہاں، ہک چھٹ درباری لٹھا۔ ہݨ درباری لٹھے دی اتھاں سمجھ نہیں آندی۔ مطلب، درباری لٹھا اساں اوں کبوتر کوں آہدے ہیں، جیڑھا مطلب دربار دا ہوندا ہے۔ ہاں۔ ساوے کبوتر جیڑھے ہوندن، زیادہ تر لٹھے اساں انہاں کوں آکھدے ہیں۔ درباری لٹھے، یعنی او ساوے کبوتر۔ ہک چھٹ یعنی ہک جھار، ہک گروہ، گروہ۔ ہک ہجوم، ہک گروپ۔ ہک چھٹ درباری لٹھاں دی پاݨی آݨ کے پیندی ہئی۔ او پیار پریت دا ویلا ہئی، نہ لٹھے کلمہ پڑھدے ہن، نہ کھوہ دا پاݨی کافر ہئی۔ جی ہاں۔ واہ۔ مطلب محبت دا، جتھاں کوشش میں کیتی ہے کہ امن دے پیغام ہون۔ جی ہاں۔ اکھ توں ہنج دی قطار آئی ہوسی، جیڑھی دامن دے پار آئی ہوسی۔ اکھ توں ہنج دی قطار آئی ہوسی، جیڑھی دامن دے پار آئی ہوسی۔ مونجھی مونجھی ہوا نظردی ہے، وت سنیہا وسار آئی ہوسی۔ تھکی تھکی ہے زندگی ساݙی، تھکی تھکی ہے زندگی ساݙی، پہلے کہیں کوں گزار آئی ہوسی۔ تھکی تھکی ہے زندگی ساݙی، پہلے کہیں کوں گزار آئی ہوسی۔ پہلے کہیں کوں گزار آئی ہوسی۔ کیویں نکھڑا ہے گھر بھراواں دا، کیویں ادھ اچ دیوار آئی ہوسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ مکرر جی مکرر۔ کیویں نکھڑا ہے گھر بھراواں دا، دیواریں ہو گئی۔ کیویں ادھ اچ دیوار آئی ہوسی۔ کہیں دے خوشیاں دا قافلہ مر ڳئے، تیݙے ہتھیں مہار آئی ہوسی۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بہت شکریہ۔ ہاں، اللہ کرے خیر، ٻہوں ٻالی ویندی پئی ہے۔ شام دا ویلا ہے تے لالی ویندی پئی ہے۔ اللہ کرے خیر، ٻہوں ٻالی ویندی پئی ہے۔ شام دا ویلا ہے تے لالی ویندی پئی ہے۔ چلھے اتوں چھاں ڳئی، نلکے تے دھوپ ہے۔ گاݙے اتے ویڑھے والی ٹالی ویندی پئی ہے۔ ہائے ہائے ہائے۔ اور تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی ہے۔ تار کندھی والا وݙا گھر ملکاݨی دا، لسی والی ݙولی جتھوں خالی ویندی پئی ہے۔ اور پروں کوئی تانگھ جیندی خوشبو دے حلے ہن، مہندی والے ہتھاں وچ تھالی ویندی پئی ہے۔ کہ جݙاں آکھیا ہا استاد ساکوں، چلو تختیاں چاؤ املا، جݙاں آکھیا ہا استاد میکوں، چلو تختیاں چاؤ املا لکھݨا ہے۔ میݙی مس کون ہئی، میں رنا ہم۔ میݙی ہنج کوں پونجھ کے تیں سانول ݙو پڑیاں میکوں ݙتیاں ہن۔ واہ، واہ، واہ۔ تیݙے ݙو پڑیاں میں حالیں تئیں مخمور قلندری ݙیݨیاں۔ واہ، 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 کمال ہے جی۔ بہت شکریہ جی۔